تیز جھکھڑ ہوئی گیا، واہ جی واہ۔ اے تکو جی بہت تیز بارش ہے۔ تکنے ہوسو جی۔ ہنڈی تساں ڈنگی رکھی ہوئی ہے، پتہ نہیں کیا وجہ؟ ہنڈی ڈنگی جی، راستے سے پتہ لگا۔ تساں ہمیشہ اپنی دیوار سٹنے ہے، دوئے بندے دیوار سٹنے۔ ٹھیک ہونی، سدھی ہے۔ تیز جھکھڑ اچھنا تھا، اسے سلسلے اساں اپر اسے دینی آ۔ ہاں جی، السلام علیکم، امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں منصور جٹ جی، بالکل موجود ہاں اپنے علاقے چ۔ تے سرکار آئی رہے پچھوں، تے کچھ جلے جائی رہے ہو؟ کچھ جائی رہے ہو؟ ہاں، جائی رہے ہو، گوشت پکاساں قربانی کو، بالیں گے۔ اچھا۔ تو لگ رہی ترمیاں شرمیاں۔ اے گوشت بالیں گے تے کریم لائی آئے ہو، خیر ہے نا؟ کریم تے کوئی لائی جی۔ ہاں ہاں، دسنے لگی ہے، لگی بھی۔ ویسے دسنے۔ تے ادھر کچھ جلے ہو؟ ہیں؟ کچھ جلے ادھر؟ ایسے راستے جلنے ہاں۔ اور ادھر کچھ جائی رہے بن؟ وہ لکڑیاں تروڑیں گے نا، بھنیں گے نا۔ ہاں، لکڑیاں چائیں گے۔ سامنے، سامنے۔ بالکل جی۔ کریں گے۔ نکا گوشت، موٹا گوشت، میٹھا موٹا گوشت، موٹا گوشت۔ ول کٹھا کر، جساں فرجے دساں کتنا گوشت کٹھا کیتا تساں والا۔ ہاں، یہ بھنیں گے نا۔ اچھا، چون نا پھر؟ میرا بند لکڑی بلنی ہے نا۔ اے اگ پکھانے تے ہونی ہے نا۔ دوئی لکڑی جیڑی بند ہے۔ وہ ٹھیک ہے نا، اے کیا کرسے؟ اے اگ پکھانے تے ہونی ہے نا، تسی پتہ کون نا؟ اے تاں نہیں، گوشت بالنے، تسی کیا پتہ؟ او اگ پکھانی ہے، کدے کم کیتے ہے نا، کیوں نہیں؟ نہیں، کم نہ کیتے ہیں۔ کرو، کرو، کرو۔ مقابلہ سن دونوں اسی۔ کرو، کرو، جلدی کرو۔ بولے نا۔ او گوشت ہی گوشت۔ ہاں۔ موٹی لکڑ آ تاں گوشت گلتا۔ او اللہ نے بندے پہلے پکھاسو نا، تاں موٹی بلسی نا۔ نہیں، پکھائی گئی، اس نے پکھائی۔ اے ترمنیاں ڈیاں۔ اے تکو جی۔ واہ جی واہ۔ مغل صاحب انہیں یاد چل گئی بننے نی۔ ہاں، گوشت بالیں گے نا۔ بال کے صحیح۔ اے تکو جی، تروڑیں گے نا۔ اے لکڑیاں ساریاں ٹھیک ہیں۔ تروڑیں گے نا۔ اے آئیاں، آئیاں تروڑیں گے۔ اے اس طرح اس طرح گوشت تروڑیں گے۔ جی بالکل، تکنے سو لکڑیاں نکیاں بنائی رہیاں، نکیاں لکڑیاں، اس تو بعد موٹیاں لکڑیاں جوڑساں۔ اگر سامنے سامنے ٹاکا آئے ہوئے ہیں۔ موٹیاں لکڑیاں جوڑساں۔ ایک پرانی یاد ساں تاں کرانے، پرانے زمانے ایسے لکڑیاں بننے ہونے سن۔ ہاں۔ اس تو بعد دساں گوشت فرجا کنا ٹکیا۔ ہاں جی ناظم صاحب۔ لکڑی کھڑدے۔ او، اے گیٹ کھولساں۔ سامنے، سامنے لکڑی کھڑدے۔ کھولو، گیٹ کھولنے، گیٹ۔ اے موٹیاں دیاں نے؟ ہاں۔ اے دیکھو جی، واہ جی واہ۔ موٹیاں ہیں، یہ ایسے بلتیاں ہیں، بانسر ہیں۔ ہن اساں دسنے گوشت، اے تکو، اے جناب فرجا گوشت گیا۔ تکنے سو واہ جی واہ۔ اے آخر جناب اگ بلی گئی، تکنے سو۔ اے اگ بالی کھڑی ہے جناب، ناظرین صاحب، تکنے سو۔ اس تو بعد رنڈ رکھساں، اس تو بعد ہنڈی رکھساں اپر۔ تکنے سو سرکار، آ لانگری، اج کل لانگری جناب اے منتے وے۔ ساری جا سی گئی نے۔ تساں لانگری منو۔ اے تکو جی گوشت پئی رہی۔ گوشت پئی دے وچ۔ ایک گل ہے، ہنڈی تساں پٹھی رکھی ہوئی ہے، کیا وجہ مرشد؟ پٹھی نہیں، سدھی ہے۔ مرشد، ہنڈی تساں ڈنگی رکھی ہوئی ہے، پتہ نہیں کیا وجہ؟ ہنڈی ڈنگی جی، راستے سے پتہ لگا۔ تساں ہمیشہ اپنی دیوار سٹ رہے ہیں، دوئے بندے دیوار سٹی۔ ٹھیک ہونی، سدھی ہے۔ تساں دیوار نہیں لینی، سامنے سامنے۔ تکو جی، موسم اچانک خراب ہوئی گیا، جھکھڑ آئی گیا۔ اے تکو سرکار، جھکھڑ کتنا زیادہ آئی گیا۔ جیسے کہ بہت بارش ہے، دیکھ سکتے ہو ناظرین۔ تے سامنے سامنے۔ تو اس وقت ہم بھی گوشت والے سن، جھکھڑ آئی گیا، کم بڑا خراب ہوئی گیا۔ یہ شاپر اٹھ رہا ہے سامنے سامنے۔ یہ دیکھو۔ یہ دیکھو، بدل بھی آئی گیا ادھروں۔ بہت جھکھڑ ہے دوستو یارو۔ بدلاں نا موسم بنی گیا، بہت تیز۔ ہوئے ہوئے ہوئے، یہ تکو جی کتنا تیز جھکھڑ ہوئی گیا۔ واہ جی واہ۔ جھکھڑ اتنا تھا، اس سلسلے ساں اپر اسے دینی آ۔ پاتر۔ اے اپر پاتر دئی ہوئی ہے۔ اے تکو جی بہت تیز بارش ہے۔ واہ جی واہ، واہ جی، واہ جی واہ۔ تکو جی ماشاءاللہ بہت تیز بارش ہوئی ناظر صاحب۔ تکو جی چھلا پیا، چھلا، اسی آخنے چھلا۔ اے تکو جی کتنی تیز بارش ہوئی رہی ہے۔ واہ جی واہ، اے تکو ماشاءاللہ بہت خوبصورت بارش ہوئی رہی ہے۔ اے تکو جی بارش کتنی ہوئی ہے تے نیرا پئی گیا۔ ایلے تقریباً دگری نا ٹائم ہے تے کتنا نیرا پئی گیا تکنے ہوسو۔ بہت تیز بارش ہوئی رہی ہے تے اور ہونی لگی ہوئی ہے۔ تے اے تکو نیرا کتنا زیادہ پئی گیا تکنے ہوسو ماشاءاللہ۔ اے تکو جی بہت زیادہ نیرا پئی گیا ہے۔ تے ادھر تکنے ہانڈی پکائی رہے سن ناظرین صاحب، ادھر کیا صورت حال ہے؟ ہیلو۔ اے کتھے آئے ناظرین صاحب؟ کشمیر کی لڑکی جی، کیا حال ہے؟ اے تکو جی انہاں پر پت دی ہے۔ اے پانی چیک کرو، لائی تے اس کی۔ لو پتہ کیا مسئلہ آیا؟ یہ لو ہاں۔ او پانی تھوڑا بڑی ہے کمرے چ۔ لو اس کی، یہ پت لو اپروں۔ تساں فون نہ چلو۔ آؤ، انہیں آؤ۔ انہیں آؤ، فل مارو، فل۔ ہیلو۔ اچھا۔ انہیں آؤ، فل مارو۔ دو ہی مارو سوئچ۔ مار سکو جی۔ فل مار دو، فل۔ مار۔ آپ کا ایک فل میں زندگی بدل سکتا ہے۔ مار۔ دو ہی مارو۔ آ تو کوئی دو ہی ماری دی جی موٹر۔ آہستے آہستے مارو، آہستے مارو۔ بارش بہت تیز اچھنی ہے۔ نکی کوئی نظر آئی جی سامنے سامنے۔ آ تو کوئی جی ماری دے۔ دو ہی۔ بس، بس، ٹھیک ہے۔ تسرا نکا رکھیا نے تے۔ تکو جی سرکار، کتنی تیز بارش ہوئی رہی ہے، تکو، واہ جی واہ، ماشاءاللہ۔ اتنی تیز بارش ہوئی رہی ہے، اے تکنے ہوسو کتنا تیز پانی ہے۔ تے اے جناب ادھر تساں پتہ 24 گھنٹے انہاں کم ہی ہونا ہے۔ اے تکو جی سرکار، باڑیاں چ بارش تکو، ماشاءاللہ، جزاک اللہ، اے تکنے ہوسو باڑیاں چ پانی تکو جی، کافی تیز بارش ہوئی رہی ہے۔ اے تکو۔ سارے بندے فل مار دو، ڈبل ٹیپ کر دو، شیئر مار دو، جنہاں فالو نہیں کیا، میری آئی ڈی کو۔ تکو جی، بارش کھلی گئی ہے ہن، پانی تکو کتنا کھلدے آ باڑیاں چ۔ اے تکو جی، اے پوریاں باڑیاں پانی کھلدے آ، باقی موسم ہن صاف ہوئی گیا۔ اے تکنے ہوسو۔ جیڑا اے ہن تھوڑا سا جھڑ پے، تھوڑا سا نمبل ہویا۔ اے تکو۔ اے بوٹیاں کڑیاں وچوں جی ہاں، جنہاں دا گوشت سی۔ اے تکو سرکار، کیا شوربا تھا بنانے کیتا آ۔ بوٹیاں تقریباً زیادہ سن، وچ ساریاں گلی گئیاں۔ پانی سکانے سکانے۔ نہ پانی سکیا، نہ کچھ ہویا۔ اے کیا کیتے نے مغل صاحب؟ بس، بارش آئی ہے نا۔ ہاں۔ چھٹی پئی ہے بوٹیاں، بوٹیاں رڑھ گئیاں۔ اچھا۔ سامنے سامنے۔ ہن میں بڑا پرچھاواں، پچھے ہڈ بچے نے۔ ہن ہڈ سے چک مارساں۔ اوہو، خالی ہڈ بچے ہیں اتھے کوئی۔ اے میں جالی وچوں کڈی تے کھاساں۔ اے بڑے بڑے ہڈ بچے نے، تے ہور بوٹیاں تقریباً ساریاں گلی گئیاں۔ مچھی کڈی تے کھاساں، مچھی۔ خالی ہڈ ہی بچے نے۔ کیا کیتا جس نے بارے؟ 2-3 کلو گوشت سی، کدھر گیا؟ سارا گوشت گلی گیا وچے۔ اے تکو۔ اے پتہ جخنی سبزی ہے، جخنی ہے۔ اوہو، ہڈ ہی بچے۔ ہڈاں نوں بوٹیاں لے گئے ہاں۔ جخنی ہے نا؟ کھا دیو۔ جخنی ہے۔ جی بالکل، گھر بیٹھے ساں جناب، اچانک بھائی شوکت صاحب آئی گئے ساڑے گھر۔ اساں انہاں نے انگلینڈ آئے ساں، اساں ملنے تے گئے ساں 11 مہینے بعد۔ تے اے تقریباً مہینے بعد ساڑے گھر آئے ملنے تے آئے۔ اور سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اس نی خاص وجہ کہ کوئی بدلہ مڑیا نہیں، اساں لیٹ کیتا، تساں لیٹ آئے ہو۔ اساں ترے حصے زیادہ اساں لیٹ کرنے، اساں 33 دن بعد آئے۔ 33 دن بعد آئے ہیں، یہ کیا بتانا چاہتے ہو؟ میں بتانا چاہتا ہوں، یہ تھوڑے بزی تھے، پتہ نہیں باہر کوئی والدہ ماندے تھے۔ کم کر رہے۔ اس وجہ سے تو کوئی ادھر بزی تھے، کبھی نال ہوتے ہیں، کبھی کوٹلی ہوتے ہیں۔